حيدر! حيدر! جي بابا. منهنجي گاڏي ڪڍ ۽ هنن کي گهر ڇڏي آ. منصور خان، اها تڪليف نه ڪيو، اسان هليا وينداسين. توهان موٽر سائيڪل تي آهيو ۽ هڪ عورت به توهان سان گڏ آهي. توهان منهنجي گاڏي تي وڃو، موٽر سائيڪل توهان کي ملي ويندي. وڃو ڀاء، گاڏي ڪاهي آ. جي بابا، آئون هينئر ئي ٿو وڃان. احسان صاحب مان ڏسان ٿو ته توهان مير شاهنواز خان سان گناهه ۾ برابر جا شريڪ آهيو. نه سر اهڙي ڪا به ڳالهه ناهي توهان کي شايد غلط اطلاع مليا آهن. مون کي ڪي به غلط اطلاع ناهن مليا. جيڪي جوان توهان سان گڏ آهن مان مڃان ٿو ته اهي توهان سان وفادار آهن پر توهان کان وڌيڪ هو پنهنجون مارڪون ٺاهڻ لاء منهنجي سلامي ڀريندا آهن. سر جيڪڏهن مير شاهنواز خان جي ڪجهه ڪمن ۾ مدد ڪئي آهي ته توهان جي چوڻ تي به ڪافي ڪم غير قانوني ڪري چڪو آهيان. ڇا توهان سينيئر ۽ پنهنجي اعليٰ آفيسرن سان ڳالهائڻ جي اها تميز سکي آهي؟ سوري سر، مون اهڙو ڪو به ڪم ناهي ڪيو جو اوهان مون مٿان ناراض پيا ٿيو. توهان قانون کان وڌيڪ مير شاهنواز خان جا سهولتڪار بڻجي ويا آهيو. ان ڪري مان توهان کي هي آخري وارننگ ڏيان ٿو. ٻيهر جيڪڏهن ڪو به قدم کڻڻو هجي ته مون کي ڄاڻ لازمي ڏجو. منهنجي اجازت کان سواء اهڙو ڪو به قدم نه کڻجو. متان توهان کي پڇتائڻو پوي. مون کي ائين ٿو دٻائي ڄڻ پاڻ کير جو ڌوتل آهي. سوٽ تان اوطاق تي اچڻ گهٽ ڪري ها. ڇا ناراضگي آهي ڇا؟ نه سوٽ، ڪا به ناراضگي ناهي. توهان جي چهري مان ڪاوڙ ۽ پريشاني صاف نظر اچي ٿي. پريشان ته مان ان ڪري آهيان جو جنهن ڇوڪري سان مان واعدو ڪيو هو. ته مان ان جي حفاظت ڪندس پر مان ان جي حفاظت نه ڪري سگهيس. سوٽ تون ڇوڪريء لاء پريشان نه ٿي. هو توکان ڪنهن مضبوط ماڻهوء جي هٿ ۾ آهي. خبر آهي مون کي. جن کي تون مضبوط هٿ چوين ٿو نه اهي منهنجي سامهون جڙجي چڪا ۽ هڪ ڇوڪري تائين پهچڻ جي لاء منهنجي سامهون مجبور به ٿي چڪا. جيڪڏهن منصور خان توهان کي منٿون ڪيون هونديون نه اهي به ادا جي ڪري. ڇو ته توهان جي آزادي لازمي هئي. ته پوء ڇا مون کي سوٽ وري آزاد ڪرايو يا منصور خان؟ اڄ ڏينهن تائين جنهن اسان کي آزاد ڪرايو نه ان شخص جو اسان شڪريو ادا نه ڪري سگهيا آهيون صرف سوٽ وڏي جي ڪري ۽ جنهن شخص جو سوٽ وڏو ڪلمو ڀريندو آهي نه ان شخص آخري چڪر مون کي ڇوڪري سان ملڻ به نه ڏنو جيڪا بي سهارا ٿي مون وٽ آئي جنهن کي مون پناهه ڏني. جنهن سان مون ان جي حفاظت ڪرڻ جو واعدو ڪيو هو. ان ڇوڪري سان ٻه لفظ منصور خان مون کي ڳالهائڻ نه ڏنا. صرف ان ڪري ته ڪٿي ان ڇوڪري کي اها خبر پئجي نه وڃي ته ڇوڪري کي منصور خان تائين پهچائڻ وارو مان آهيان. نه مون کي ڇوڪري سان ملڻ ڏنن. اهو صرف انهيء ڪري جو انهيء ڪاميابي جو سهرو منصور خان پنهنجي سر تي سجايو. بس. سوٽ جي اندر ۾ اسان جي خلاف ايڏو ته زهر ڀريل آهي، اها ته مون کي اڄ ئي خبر پئجي وئي. دل ته چئي ٿي اتي جو اتي قبر کڻي دفن ڪري ڇڏيان. هي تنهنجي ڀيڻ آهي پٽ، ڇا تون پنهنجي ڀيڻ مٿان ائين ظلم ڪندين؟ جڏهن هيء منهنجي ڀيڻ هئي ته مون هن کي جيء ۾ جايون ڏنيون. هن چيو ته مان دشمن جي در تي ڪونه ويندس ته مان هن جي گهوٽ کي اتي جو اتي پورو ڪيو. مون هن جي ڄڃ کي گهوٽ جو لاش ڏئي روانو ڪيو. مون هن جي لاء ڇا ڇا نه ڪيو امان. ۽ اها ئي منهنجي ڀيڻ منهنجي هي. ڪاش جيڪر هي دل سان چوي ها ته مان منصور خان سان شادي ڪرڻ چاهيان ٿي. مون کي قسم آهي پيدا ڪرڻ واري جي ذات جو مان انڪار نه ڪيان ها ۽ اديء جو پرڻو مان اتي ئي ڪرايان ها. پر هيء منهنجي منهن تي ڪارنهن ملي ۽ ڪنوار بڻجڻ جا خواب به ڏسي. پر مان به ايترو بيغيرت ناهيان جو سڀ ڪجهه اهو برداشت ڪندو رهان. امان، هيء اوسيتائين جيئري رهندي، جيسيتائين هن جا قدم هن گهر ۾ آهن. جيڪڏهن هڪ قدم به گهر کان ٻاهر ڪڍي ته هن جو موت ڏاڍو ڀيانڪ ٿيندو، ڀيانڪ! شڪر ڪر مائي، شڪر ڪر تنهنجي ڇوري بچي وئي. هاڻي غلطي جي گنجائش ناهي. هاڻي توهان ٻنهين به ٿورڙي غلطي ڪئي نه ته توهان ٻنهين جو سر کڻنداسين. مون سوچيو به ڪونه هيو ته توهان منصور خان کي ايترو ٿا مجبور ڪندؤ. ۽ هو ڇوڪري کي توهان جي حوالي ڪري ڇڏيندو. هو اسان جي گهر جي عزت آهي، پوء هو واپس ڪيئن نه ڪندو؟ ادا، منصور خان ڪي ته شرط رکيا هوندا. هن جو ڪو به شرط ڪونهي. بس مراد ۽ اسان جي وچ ۾ صرف ڳالهيون ڪرائڻ ٿو چاهي. ڪونهي، ٻيو وري ڪير آ نه؟ ادا، ننڍو ڀاء اٿئي، مٿي تي هٿ رکندين ته لهي ڪونه ويندين. پهرين نياري آ جو مٿي تي هٿ رکانس. وڃان ٿو، ڏسانس ٿو، ڪٿي آهي ته موڪليانس ٿو. ويهه نه نتيجا، رڻ ماري ڏنو اٿئي. هي به گهر ڪونه هليو. شاهنواز خان، اسان ڇوڪري کي واپس وٺي آيا آهيون. هاڻي توهان واعدي مطابق پنهنجا ٻئي هٿ مٿي ڪري مون کي سلام ڪيو. ها رز نه ڪري ته ڪمال ڇڏيو يار. بابا مان ٻئي هٿ مٿي ڪيا سلام ڪرڻ لاء. ٺيڪ آ نه پر اهو ته ٻڌايو توهان هن منصور خان کي مطمئن ڪيئن ڪيو؟ منصور خان اسان جي ۽ مراد وارن جي وچ ۾ ڳالهيون ڪرائڻ ٿو چاهي. پوء ڇا توهان ڳالهيون ڪرڻ چاهيو ٿا؟ ڳالهيون ڪرڻ ۾ ڪهڙو حرج آهي رئيس؟ هون به ته اسان پاڻ ۾ نبرڻ وارا ٿوري آهيون. اها توهان جي غلط فهمي آهي رهزن. منصور خان هر حال ۾ توهان کي هڪ ڪرڻ جي ڪوشش ڪندو. جيڪڏهن مراد اسان جا سڀ شرط مڃي ڪري هار مڃي ٿو وڃي ته پوء ٺاهڻ ۾ حرج ڪهڙو آهي رئيس؟ هم، چئبو ته توهان انهن سان ٺاهه ڪندؤ، جن سان مون توهان جي ڪري دشمني رکي. توهان ناراض ئي نه ٿيو سائين، هي ٺاهه ٿيڻ وارو ئي ناهي. بابا جي توهان ٺاهه ڪرڻ چاهيو ٿا ته مون کي ڪو اعتراض ناهي. ها باقي منهنجا جيڪي مراد جي طرف پلاند رهيل آهن، اهي مان پاڻ اڪيلي سري ڪري وٺندس. توهان گهٻرايو نه رئيس، انشاء الله توهان جا رهيل پلاند به اسان ڪنداسين. توهان منهنجي پلاند کي ڇڏيو، پر بابا ٿورو خيال ڪجو، اهو منصور خان وڏو استاد ماڻهو اٿو. ڪٿي شتر مرغ واري چال نه هلي وڃي توهان سان. اسان منصور خان جي هر چال کي چڱي طرح سڃاڻيندا آهيون. خدا ڪري توهان وٽ ماڻهو ماڻهو جي شناس هجي رهسن. اهي خاندان هميشه پنهنجو وقت سٺو گذاريندا آهن، جيڪي هڪ ٻئي جي چئي چوڻ ۾ هوندا آهن. جڏهن سڀ گڏجي محنت ڪندا آهن نه ته باقي زندگي انهن جي سٺي گذرندي آهي. بابا، اهي ڳالهيون ادا وارن جي سمجهه کان ٻاهر آهن. امان، مان به فارسي ڪونه پيو ڳالهايان. بابا، اسان سڀ سمجهون ٿا، پر اسان کان ڪم نه ٿو پڄي. اڙي جيڪڏهن ڪم نه ڪندو نه ته زندگي توهان جي هميشه ڌڪن ٿاٻن ۾ هوندي. بابا، هن دور ۾ ڪم ڪرڻ ۽ گڏ ڪرڻ ڏاڍو ڏکيو آهي. اڙي مان توهان کي لک گڏ ڪرڻ جو ڪونه ٿو چوان. ايترو ڪمايو گهٽ ۾ گهٽ جو گهر جو گذر سفر ٿئي. انهيء ڪم جي ته ڳولها ۾ ادا وارا آهن، پر اهو انهن کي ملي ئي ڪونه ٿو. ها امان، هي چاهين ٿا ته اسان کي ڦرڻي ڪرسي ملي، سڄو ڏينهن ان تي ويٺا هجون ۽ چاهين ٿا ته پئسا کڻي شام جو گهر اچون. هاڻي امان تون ئي ٻڌاء ته اهڙو ڪم هنن کي ڪٿان ملندو؟ بابا، الائي ڪيترا ويٺا آهن ان ڪرسين تي حڪم هلائڻ لاء، پوء ڇا هي ڪم اسان کي نه ملندو؟ اڙي ڪاش جيڪڏهن توهان پڙهي پئو ها ته اهو ڪم توهان کي ملي ها. پر جڏهن توهان جي پڙهائي جو وقت هيو، مان توهان کي اسڪول اندر ڇڏي ايندو هوس ته توهان دري پويان ڀڄي ويندا هئو. اڄ ان جو نتيجو لوڙيون پيا. ڊي ايس پي صاحب قانون جا محافظ آهيو، ڪجهه قانون لاء به ڪم ڪندا ڪيو. هر وقت اهي وڏيرن جي سلامي نه ڀريندا ڪيو. منصور خان توهان اسان مٿان غلط الزام هڻو پيا. ڊي ايس پي صاحب جتي ڪجهه غلط ٿيندو آهي نه ته غلط فهميون به اتي ئي جنم وٺنديون آهن ۽ الزام به اتي ئي لڳندا آهن. هاڻ توهان مون کي اهو ٻڌايو ته ڇا توهان پوري يقين سان چئي سگهو ٿا ته توهان جي صوبيدار احسان صاحب کي مير شاهنواز خان منهنجي خلاف استعمال نه پيو ڪري؟ منصور خان جيڪڏهن احسان صاحب توهان جي خلاف ڪي غلط قدم کڻي ٿو ته مان انهن جي جاچ ضرور ڪندس پر اهو ٻڌايو ته اهو ٿيو ڪڏهن آهي؟ هن کي ڪجهه ڏينهن ٿي ويا آهن. پوء توهان ان جي شڪايت ته اڄ پيا ڪيو. ڊي ايس پي صاحب جيڪڏهن مسئلي کي سلجهائڻ کان پهريان مان توهان کي دانهن ڏيان ها نه ته توهان ئي نه پر توهان جو اهو احسان صاحب به ائين ئي سمجهي ها ته مان ڪمزور پئجي ويو آهيان. بعد ۾ مان ان ڪري آيو آهيان جو مان توهان کي اهو ٻڌائڻ چاهيان ٿو ته انهن شرارتن سان منصور خان ڪمزور پئجڻ وارو ناهي. ڪجهه توهان به قانون جي بالادستي لاء ڪم ڪيو ۽ پنهنجي ان احسان صاحب کي به سمجهائي ڇڏيو. توهان جو اميج مسلسل ڊائون ٿيندو پيو وڃي ۽ عام ماڻهو توهان جي عزت ڪرڻ ڇڏي ڏني آهي. خدا کي مڃو ڊي ايس پي صاحب پنهنجي عزت کي بحال ڪيو جيئن هتان جو عام ۽ خاص ماڻهو قانون جو احترام ڪري جيڪو توهان وڃائي ويٺا. اهو ته سورهانا سچ آهي. ڪجهه ڪرپٽ آفيسرن جي ڪري اسان جي سسٽم مٿان آڱريون ڪڍين پيون. هاڻي ته اسان کي پنهنجو اميج بحال ڪرڻو ئي پوندو. نه صرف سوٽ اسان کان ايترو پاسيرو ٿي ويو آهي، هن جي دل ۾ اسان جي لاء نفرت ڀرجي وئي آهي. سوٽ پنهنجين غلطين جو الزام اسان جي مٿان ٿو هڻي، حالانڪ اسان ته ان لاء ڪجهه ڪيو ئي ڪونهي. ادا، جڏهن کان سئوٽ کي خبر پئي آهي نه ته ان کي ڇڏائڻ وارو منصور خان نه شاهنواز خان آهي، تڏهن هن جو ايترو مٿو خراب ٿي ويو آهي. جيڪڏهن اسان کان پاسيرو ٿي وڃي شاهنواز خان جي بغل ۾ ٿو ويهي نه ته ائين سمجهه ته ٺوڪر کائيندو. ان ۾ ڪو شڪ به نه سمجهجو ادا، اهو سوڍل مير شاهنواز خان جو ضرور پاسو وٺندو. جيڪو سوٽ جو شوق آ. ڀلي وڃي پورو ڪري. انهي شاهنواز خان کي به آزمائي ڏسي. ادا جيڪڏهن ريس منصور خان جو رهزن وارن جي طرف لاڙو ٿي ويو ته پوء هو فيصلي ۾ اسان سان انصاف ڪندو؟ منصور خان فيصلو انصاف جو ڪندو. کڻي جو رهزن وارن کي راضي ڪرڻ جي چڪر ۾ آ ته جيئن انهن کي راضي ڪري ڳالهين ۾ آڻجي ۽ پوء انهن کان سڱ ڪڍجي. پر پوء به هو پنهنجي لالچ جي ڪري ڪنهن ٻئي سان ناانصافي ڪونه ڪندو. ادا، جيڪڏهن ڇوڪري جو سڱ منصور خان وٺي ٿو ته پوء ڪڪر وارن جي لاء ته ڀلائي آ. ڪڪر ايڏو بيڪار ماڻهو آ، جيڪو پنهنجي ڀلائيء کي ڪونه ڏسندو، پر پنهنجي ضد جي ڪري وڃي باهه ۾ ٽپو ڏيندو. هاڻي اهڙي ماڻهوء کي مڃائڻ منصور خان لاء به آسان نه هوندو. اما، تنهنجو پيء ۽ تنهنجو ڀاء ڏينهن رات صبح شام صرف تنهنجي مارڻ جون صلاحون ڪندا هيا. مون کي يقين نه ٿو اچي ته هنن توکي زنده ڪيئن ڇڏيو ۽ منصور خان هنن تي ڪهڙو جادو ڪري ڇڏيو. امان، منهنجي هيء زندگي ته موت کان بدتر آهي. مان نه ڪي گهر ۾ ڪنهن سان ڳالهائي ٿي سگهان نه ئي وري گهر کان ٻاهر وڃي ٿي سگهان. توکي هنن زنده ڇڏي ڏنو اهو مالڪ جو شڪر آهي. باقي هاڻي هنن جي ڪاوڙ به آهستي آهستي لهي ويندي. نه امان، هاڻي هنن جي ڪاوڙ ڪڏهن به ختم ٿيڻ جي ناهي. هي باقي زندگي مون کي مارڻ جا بهانا ڳوليندا وتندا. ڌيء، هنن کي مالڪ سائين هدايت ڏيندو. تون مون کي اهو ٻڌاء ته تون اتي ڪهڙن سورن ۾ هئينء؟ امان، مان جيئن منصور خان جي گهر پهتس ته مون کي هن گهر کان به وڌيڪ اتي سڪون مليو. امان سائين، منصور جي ماء تو جيان مون سان پيار ڪندي هئي. مالڪ سائين انهن کي خوش رکي. پر جڏهن مان رئيس ۽ رئيسياڻيء جو ٻڌندي آهيان ته مان اهو سوچيندي آهيان ته هنن جهڙو ظالم ٻيو ڪوئي هتي نه هوندو. نه امان نه، تنهنجا خيال اهي بلڪل غلط آهن. منصور ۽ ان جي ماء امان سائڻ، ان کان وڌيڪ ڪو بهتر هتي ٻيو ڪوئي به نه هوندو. ها امان، تون صحيح ٿي چئين. اها منصور خان جي ئي محنت آهي، جنهن جي ڪري تون زنده آهين. نه ته هي ظالم ته توکي گهر ۾ پورڻ جا قسم کڻي چڪا هئا. مراد، توهان سان ڪجهه ضروري ڳالهيون ڪرڻيون آهن. انهن ڳالهين ۾ سوڍل جو هئڻ لازمي آهي. جيڪڏهن سوڍل کي گهرائيندؤ ته بهتر ٿيندو. بابا سائين جڏهن ادا وڏا آهن ته پوء سوڍل جي ڪهڙي ضرورت آ. بابا سائين هتي آخري فيصلو ادا سائين جو هلندو آهي. سوڍل جي هجڻ يا نه هجڻ جو ڪو به فرق نه پوندو. ها بابلا سائين جيڪي حال احوال آهن نه توهان مون سان ڪري سگهو ٿا. جتي سوڍل جي ضرورت ناهي هوندي اتي زبردستي سوڍل به ناهي ويندو. توهان جون خوشيون توهان کي مبارڪ، مان پنهنجي دکن سان زندگي گذاري ويندس. ملٿاب، همراهن کي رهزن جي پويان روانو ڪري ڇڏ. جي بابا سائين، رهزن کي اڄ ئي ليٽائي رکندا. جيڪڏهن هي ڪم ٿي ٿو وڃي ته مان به ته ڏسان ته اهو منصور خان انهن ۾ ٺاهه ڪيئن ٿو ڪرائي. بابا سائين، منصور خان ڇوڪري کي حاصل ڪرڻ لاء پورو زور لئيندو. جيڪڏهن ڪڪر کان توهان رشتو گهري انهي ڇوڪري سان شادي ڪري ڇڏيو ته منصور خان جي پيرن وٽان زمين نڪري ويندي. تو اها صلاح سٺي ڏني آ. مون ته ان طرف سوچيو ئي نه هو. سچ چوندا ته ڪڏهن ڪڏهن ڪڪ هيٺان به لک هوندو آ. ته پوء سوچي وٺو بابا سائين. ها مڱٺار، هاڻي مهل ۽ موقعو ڏسي ڪڪر کان سڱ جي گهر ڪبي، ڏسون ته ڪڪر چئي ڇا ٿو. بابا سائين ڪڪر بيوقوف آهي، توهان اهو بار رازن مٿان رکو، مون کي پوري پڪ آهي ته رازن توهان مان ڪنڌ ڪونه ڪڍائيندو. ته پوء ائين ٿا ڪيون، زور ئي رازن تي ٿا رکون. رازن مون کي جواب نه ڏئي سگهندو ۽ نه ئي وري رازن کي ڪڪر جواب ڏيندو. بس جي ڪنهن کي راضي ڪرڻو آهي ته اهو آهي رازن. ۽ جي رازن سچائي تي چڙهيو ته اهو سڀ مون کي ملي ويندو. ۽ پوء ان منصور خان سان سڀ پراڻا پلاند پورا ٿي ويندا. مراد مون کي منهنجو ڪم آهي. بابل سائين، جيڪڏهن توهان حڪم ڪندو ته مان پنهنجا ٻار ٻچا وٺي وڃي رهزن وارن کان معافي وٺندس. پوء ڀلي ڏوهه انهن جو ڇو نه هجي. مراد مان ڪڏهن به توهان کي دشمنيء سامهون ايترو ڪونه جهڪائيندس. ها باقي انصاف کان ڪڏهن به پوئتي ڪونه هٽندس. جيڪو انصاف ۽ حق جو فيصلو ٿيندو اهو ئي ٿيندو. بابل سائين، حق ۽ سچ خاطر مان پنهنجو سر به ڏيڻ لاء تيار آهيان، پر منهنجو هڪڙو عرض اٿئي ته منهنجو سر ڪنهن انسان جي اڳيان جهڪرائجان، ڪنهن ظالم جابر جي اڳيان نه. ڪنهن سان به ڪا به ناانصافي ڪڏهن ڪونه ٿيندي، پوء اهو سڄڻ هجي يا دشمن. پوء ڀلي فيصلي جي تاريخ رکي ڇڏيو. توهان جيڏي مهل به حڪم ڪندو نه، اسان هليا اينداسين. مراد ان ڪم ۾ مان هاڻي دير نه ڪندس. مان شام ۾ وڃي رهزن وارن سان ملان ٿو. پوء هو جهڙي به تاريخ تي راضي ٿيا ته مان حيدر کي توهان ڏي موڪليندس ۽ پوء تاريخ به ڏئي ڇڏيندس. اسان هليا اينداسين. ڪو ٻيو حڪم؟ مراد جيڪي توهان دل سان منهنجي عزت ڪندا آهيو نه، تنهن ڪري مان ڪڏهن به توهان جي سامهون پنهنجو حڪم ناهي رکيو. هر شڪ عرض ئي ڪندو آهيان. توهان عزت بخشي تنهن لاء مهرباني. پٽ اسان ٻڌو آهي ته منصور خان هتي اوطاق تي آيل آهي ۽ تون وتين ٿو هتي ڦرندو. بابا جڏهن سوٽ وڏو موجود آهي پوء منهنجي وڃڻ جي ڪهڙي ضرورت آهي. پٽ وڏو موجود آهي ننڍن جو هئڻ به لازمي آهي. جڏهن وڏا ننڍن جي ضرورت محسوس نه ڪن ته پوء وڃڻ جو ڪهڙو فائدو چاچا؟ تون هنن کي ڇڏ پٽ، تون اهو ٻڌاء ڪا ڳالهه ٿي آهي ڇا؟ نه امان ڪا به ڳالهه ناهي ٿي. پٽ مان ٻار ناهيان، تنهنجو چهرو ٻڌائي ٿو ته ڪا ناراضگي ضرور ٿي آهي. بابا ناراضگي ته ڪا به ناهي، ڏک بس ان ڳالهه جو آهي ته جيڪڏهن سوٽ وڏي کي منهنجي ضرورت نه هئي ته گهٽ ۾ گهٽ منصور خان وٽ توهان کي ته وٺي وڃي ها. جيڪي به اتي ڳالهيون ٿين ها توهان جي سامهون ٿين ها پر ائين نه ٿيو. سوٽ ته نه صرف رڳو پنهنجي فيصلن مان بلڪه پنهنجي زندگي مان به اسان کي ٻاهر ڪڍڻ پيو چاهي. الله ئي نه ڪندو جو اهڙو وقت ايندو پٽ. ادا اهو وقت اچي ويو آهي. جيڪڏهن هو ان ڳالهه کي بهتر سمجهن ٿا ته اسان به پنهنجو گهر سنڀالي ويهنداسين. ها امان، هاڻي هر ڪنهن کي پنهنجو ئي گهر سنڀالڻو پوندو. ڏک ٿيو بابا سائين. ناڪام ٿي واپس آياسين. ڪا ڳالهه ناهي، رسن کي ته اڇل ڏني، اها ئي ڪافي آ. مان به ته اهو ئي پيو چاهيان. رازن اوچتو رستو مٽائي ويو، نه ته اڄ پورو هجي ها. ڀلا اهو ته ٻڌائجو، انهن جا همراهه توهان جي پويان آيا ها؟ جي بابا سائين، اسان به منصور خان جي ڳوٺ ڏي رخ ڪيو. اسان ڄاڻي واڻي اتان ڀڳاسين ته جيئن انهن کي خبر پوي ته اهي منصور خان جا ماڻهو آهن. بابا سائين، جڏهن انهي طرف هنن کي ويندي ڏٺو هوندو، رازن وارن کي پڪ ٿي وئي هوندي ته اهي منصور خان جا ماڻهو آهن. نه منٺار، اڳيان به رسن آ، ايترو جلدي يقين ڪرڻ وارو ڪٿي آ، پهرين ته پوري جاچ ڪندو. بس توهان کي صرف اها ڪوشش ڪرڻي آ ته رازن جو شڪ ڪهڙي به طرح هيڏانهن نه وڃي. پر هڪڙو ڪم ڪيو، روز فائرنگ ڪندا رهون ۽ سنهي دوريا لائي ڏيون، جتي به بندوقن جا آواز ٻڌن ته گهرن ڏي ڊوڙن. اهو جيڪو ڪڪر آ، انهي جي مٿان به ته رازن جي مٿان به ته ڪڏهن وري رازن جي ڀائرن مٿان. انهن کي ايڏو ته باغي ڪيو، ايڏو ته باغي ڪيو جو فيصلي تان هٿ ئي کڻي وڃن. ان کان پوء ئي مان مڃيندس ته توهان ڪو ڀلو ڪم ڪيو آهي.